عليكم. لا تنسى الإعجاب بالفيديو والضغط على الاشتراك في قناة براكسن فوت كورة تشجيعاً لنا لنستمر إن شاء الله. مرة أخرى يسجل يؤكد السلام عليكم. السلام عليكم. أول حاجة بغيت نقول برافو للاعبة، إما اللي لعبوا اليوم في هذا لو راسمبلومون، إما اللي كانوا قبل في لي زوت ماتش. 6 matchs, 6 victoires. On peut faire un bilan. Je ne sais pas si on l'a déjà fait dans notre histoire, faire 6 victoires en qualification. Mais en tout cas, quel est l'objectif ديالنا. En plus, on avait دابا غندخلوا حتى في l'histoire ديال المغرب باش نديروا الريكورد بوت في لي كاليفيكاسيون. حتى هادي ما نعرف نشوفوا غدا واش هي هادي. الحاجه اللي مهم هي ليتا ديسبري بحال اللي كنقول. ils ont respecté le football, ils ont respecté l'équipe adverse, ils ont respecté les plans, donc c'est bien. On va dire aujourd'hui c'est une bonne journée, une bonne soirée, surtout pour les supporters. كنا باغيين نحطيو الجمهور ديال اوجده اللي كان كبير encore اليوم اللي سالنا un beau spectacle. Une bonne première mi-temps, deuxième mi-temps طيحنا شويه في الريتم، mais c'est normal بحال اللي كنقول لكم quand on est déjà en train de mener, même si كنقولوها لهم الحق سي هيومان كيفكروا كاينين اللي غايلعبوا الجمعه، كاينين اللي غايلعبوا السبت، من بعد عندهم تشامبيونز ليغ، لي بليسور. دونك فوالا l'objectif il est atteint الحمد لله. السلام عليكم. عادل رحموني، موقع ماتش بريس اذاعه راديو مدينه اف ام. كوتش، اولا هنيئا لكم بهذا الفوز العريض، لان دابا ولينا بحال الشكل ديال هشام القروج كان دائما كيضمن المرتبه الاولى، ولكن كنا كنقلبوا على رقم قياسي. الان ولينا كنعرفوا المنتخب كيفوز، ولكن ولينا كنشوفوا رقم واش 7 5 4. اذا 26 هدف اللي تسجل، رقم قياسي في تاريخ التصفيات الافريقيه. 18 نقطه فقط. كاين تساؤل، ما نهضرش على المباراه اكثر ما نهضر على التساؤل اللي الا شفتوا الوسائل الاعلام المصريه اخيرا كانت كتقول بان الناخب الوطني وليد الركراكي، خصوصا قناه اون تايم سبور، اللي كتقول على انه استهانه ديال الناخب الوطني بمدرب فرنسي خبير في الكرات الثابته لبال اريتري، انكم استطعتوا في المباراه ديال الكابون سجلتوا 3 الاهداف بالكره الثابته والهدفين. هذا هو كنت قلت لكم ما عقلتش من الماتش. فوالا سبتمبر كنا جبنا واحد ان سبيسياليست لي كوت بي اريتي. كنا عارفين خصها الوقت. حتى هادي ديما كنقولها بحق كنعاودها، ليكيب ناسيونال سي با ان كلوب كو سوا على مدرب ولا على اي مدرب في اي بلاد. دونك باش لو ترافاي يباي فور ان بو دو طون، وهاد لي كوت بي اريتي كنا خدمناها. هاد لو راسمبلومون صراحه نجحنا مزيان. سي اون شوز بوزيتيف باسكو سي اون ارم اللي غتعاوننا بور لو فيتور. ملي ما نقدروش نحلو لو سكور بلو جو، لي كوت بي اريتي مع عندنا بزاف لي كورنير لي كو فرون، سي امبورطون. دونك اون اي كونطون. الخدمه بحال اللي كنقول سا باي. دونك فوالا ماتنون مازال faut changer des combinaisons، مازال عندنا بارابور على l'adversaire، مي سي بوزيتيف. اللي مهم هي ملي كتوصل والتدريب بداو كيتفيقوا ملي الخدمه نجي نشعوا بيه. سي بيان، سي بيان. دونك فوالا اون كونتينيو ومازال on va pour la Coupe d'Afrique ramener le plus de personnes اللي يقدر يعاون، que ce soit dans la data, dans la préparation athlétique. بغينا نكونوا موجودين وما نخلوش اي ديتاي اللي يخرجنا من هاد لا كومبيتيسيون ان شاء الله. Bonjour coach, Amin Narad, Journal Le Matin. Alors félicitations pour ce parcours dans les éliminatoires. Quels sont les axes sur lesquels vous allez travailler dans les prochains mois, jusqu'à la prochaine fenêtre du mois de mars? Et puis deuxième question, est-ce que vous avez, après toutes ces éliminatoires, est-ce que vous tenez 11 types avec lesquels vous allez disputer la Coupe d'Afrique ici au Maroc? Alors les axes de travail, comme je l'ai dit,
on est encore perfectible. Nos temps faibles encore, quand on observe les situations, ouais, parce qu'on mène rapidement et qu'il y a un peu de relâchement. Donc c'est le côté mental. Comme je te le dis, 5-0 la mi-temps, forcément qu'il y a un relâchement. La concentration, les erreurs techniques مرة اللي كنشموا الماتش سهل كنبقاو نديروا واحد اللعاب اللي كنقول على الجمهور. Il faut respecter le football, respecter le jeu. Après c'est vrai que la culture ديالنا هي هذه كنبغيو ديما نفرحوا هاد الجمهور وكيستاهل. Donc voilà, c'est les axes de travail. Après trouver les combinaisons بحال اللي قلتي في l'équipe type, les relations, les triangles. شكون يقدر يلعب معايا اخر, les complémentarités, le style de joueur. Peut-être نشوف les axes de travail encore, pourquoi pas un match, peut-être un changement tactique بحال اللي درنا في الاخر الماتش دوزنا بثلاثه نشوفوا شنو يقدر يحتي. سي دي زاكس واخا ما عندناش الوقت نزيدو في هادشي, mais c'est des pensées qu'on a, mais c'est positif. Après le 11 type, petit à petit, bien sûr, il y a des certitudes. Après il y a beaucoup de concurrence. كتشوف encore اليوم اللي خليت ما يدخلوش في لو بون اللي ما كانش, بغيت نقول العدلي و شكون كان إلياس أخماش, voilà, quand il y a eu deux grosses blessures اللي شاف فيهم كنتسناهم حتى هما ملي غيرجعوا. كتشوف صحراوي مشى من الجروب, ريتشاردسون, سفيان ديوب اللي بقى في نيس, حكيم, Shadi, on a encore beaucoup de monde. Ça va être des choix difficiles, mais la concurrence مزيانة. هادشي كيبني وخدمنا مور لا كوب دافريك على هادشي. كنا بغينا ما نطيحوش في ديك لو بياج ديال لا كوب دافريك ني ما عندكش لو بون ولا لا كوب دو موند. وهاد الخدمة نقول برافو لي سكوت, برافو الجامعة, برافو الستاف ديالي, وبرافو ليلي. فوالا. السلام عليكم كوتش. حمزه عشناف دوزنا القائمه. اليوم شفنا ادم ازناو دار ان غون ماتش بحال كيلعب دوبلي 5 ans 6 ans في ليكيب ناسيونال. بغيت نسولك واش لو فيت لو ماتش في اليوم باش ماشي حي عطيه الله, est-ce que c'est un changement de hiérarchie ou là tout simplement tu avais envie de voir Adam Aznou plus Brahim Diaz اليوم triplé 7 بيوت 8 ديال الماتش. واش اونفان لقينا لو ميلور تكنيك ديالنا ديال ليكيب ناسيونال اللي كنقلبوا عليه في الفيرونس. لو شوا تا على الصباح كنت مازال ما عرفش واش غيبدا يحيى ولا ادم. من بعد افيك لو ستاف ملي جلسنا فكرنا يحيى, كنعرفو مزيان, كان عندي دي سيرتيتود مع يحيى, كنعرف النهار اللي غنحتاجو ولا النهار اللي غيلعب ديما حتى لي وديما غيحتي لي. ادم كان خصو انكور يكبر, كان هو انكور توقيت باش نحطو له دي مينوت باش هو يفهم. il est encore perfectible surtout défensivement. Mais il a 18 ans. مزيان اللي شفنا سي دي ماتش اللي جوستومون باش يكبر باش نشوفوا الفيتور. كان هو التوقيت ما ملي تبليسا بالعمري. مازراوي سي سيرتيتود اوسي, يحيى سي سيرتيتود دوبي لا كوب دو موند. كان مزيان الاول حتى هو باش يطلع في ماشي في لا هيرارشي, باش حتى هو باش يشحال شويه العافيه في هذه الكوشيه. Et c'est bien, c'est bon pour tout le monde. Donc voilà, je suis content. Encore un match de plus pour lui. Mais il faut aussi qu'il trouve vite une solution parce qu'il faut des minutes باش يلعب. Et c'est l'objectif. Voilà. Mais après la deuxième question. Brahim, c'est des certitudes pareilles. C'est un leader technique naturel. C'est pas forcément quelque chose qui m'étonne. C'est quelqu'un qui m'a الشبكة يقدر يحل لك المشكل. L'idée, صراحة, c'était في les premiers matchs نجبروا le système idéal باش تا هو يرتاح وحنا نرتاحوا. En tant que numéro 10, il ne m'avait pas donné satisfaction, surtout sur le plan défensif et sur l'équilibre de l'équipe. J'ai un système ديالنا اللي مزيان كنكبروا تاعنا. Le système ما تبدلش. On est resté en 4-3-3 d'un système اللي في la Coupe du Monde كانوا الناس كيقولوا ركراكي 4-1-4-1 بزاف كيرجع اللور وكيدير 4-1-4-1. C'est pas un système comme j'ai dit. C'est un équilibre, mais quand tu as des joueurs de qualité, ça peut tout changer. Donc c'est pas c'est juste pour que tactiquement on puisse évoluer tous, comprendre que le football c'est pas juste un système. Les joueurs ils peuvent te changer le système. عندك بن صغير, عندك عزين,
عندك ابراهيم كاين حكيم ولا كاين سايبري كيدخل بلال. On a beaucoup d'options, mais il te donne un peu plus de côté technique. À la Coupe du Monde, on n'avait pas le choix. En 2 mois, 3 mois, je ne suis pas un magicien. باش نلعبوا هاد الكرة اليوم كان خصنا شوية الوقت حتى للدراري. اليوم on est beaucoup plus efficace aussi. On a beaucoup plus de qualité technique. Ça permet de marquer plus de buts. C'est plus ça. Et pour répondre à ta question, Brahim, qu'il faut qu'il aille dans le box, qu'il faut qu'il aille aux 30 derniers mètres, c'est là qu'il va être plus efficace pour nous. C'est pas qu'il n'est pas capable parce que c'est un grand joueur, mais on joue plus dans les 30 derniers mètres. Les 30 derniers mètres, mais donc voilà, lui aussi grandit avec l'équipe, il commence à comprendre le système. Et on est au mois de novembre, déjà mois de mars. On va arriver bientôt à 1 an, mois de mars, Inch'Allah. Et match Mauritania. Il faut juste du temps. Manzerbouch, c'est vrai qu'il y a de la passion, mais il faut du temps. Et le temps a donné raison à Brahim, à Ben Srel Mlija, le match mauritanien, mais on n'a rien fait. C'est pas de l'enflammade. On a encore beaucoup de travail. Mais je suis content surtout pour le public. Parce que la Coupe d'Afrique, c'est vrai que c'était pas facile pour tout le monde. Il fallait continuer à se remettre à travailler, accepter les critiques. Il faut accepter les critiques. On a un peuple qui est exigeant. Et on a baissé la tête, on a travaillé. Oh, bravo le Dreri, parce que le Dreri, et je suis très content pour eux, très content. واش كتفكروا ربما تبرمجوا لقاءات وديه مع غون ناسيون في ماتش اميكو السنه المقبله؟ نقطه اخرى شفنا تتعلق بحركات، شفنا ان جيست نتاع اللاعبين يعني في نهايه المقابله حركات مشى عند الجماهير وكان ان جيست زوين. شنو تعليقك على هذا الموضوع؟ اول حاجه ما عندناش لي ماتش اميكو بور المومون، دونك ما عندناش باش نحتاجوا لي ماتش اميكو. حنا كنحتاجوا لي كيحطونا الكالندري. اليوم كان دي كاليفيكاسيون فحال اي فرقه، فحال نيجيريا، فحال ميسار، فحال اي فرقه كيلعبوا لي كاليفيكاسيون ديالهم. ماشي حنا اللي كنحتاجوا نلعبوا مع هاد الفراقي. من بعد غنشوفوا. ابخي انا عارف فين بغيتي توصل. واش avec une grande équipe, bien sûr que contre une grande nation ce sera indifférent aussi, mais كون قلت يمكن يكون في الوداد كانوا كيقولوا لي النهار اللي غطيح مع الزمالك هذه ديما غنعاودها لكم. هذه هي المشكل ديالنا، مازال ما غلطوش تكبروا. ديما كتشوفوا الفراقي ولا تحتوا معاهم فحال شي حاجه اللي غتراكم. انا عارف حنا متروماتيزي شويه. انا نحيدكم ديك التروماتيزم. كره كتبقى كره. ملي لعبنا مع اسبانيا كتبقى اسبانيا، ربحناهم. لعبنا مع البرتغال ربحناهم. اوني دون لي 13 ايكيب مونديال. ما نبقاوش نقولوا مع هادو ما غاديش تكون. بيان سور ما غاديش تكون، ما غاديش ماركي 7 مع le top 10 africain. On est une belle équipe, il faut avoir de la confiance, il faut se respecter un peu. Bravo, on a du travail, on va continuer à travailler. Chaque match a sa réalité. Chaque match a le match yellow. Une grande nation africaine, une petite équipe, donc ça fait, on a confiance, on continue à travailler, on sait que on va travailler, c'est tout. حركاس قلت لكم هنا ان جروب، هنا ان فامي. ديما كنقولها كتشوفوها كنعيشوا مزيان، ما عندناش مشاكل. ديما كنقولها ليماج ليكيب ناسيونال كبرت. انا اللي كيامني هي ملي كيلبسوا التوني يحترموا الجمهور، يحترموا الفرقه. كنمشيو نسافروا كندابوا 6 سوايع. اي واحد كيجي باغي يجي، اي واحد كيجي اما من البطوله اما من اوروبا. بلاد اوروبا ما عجبهمش ملي يسفروا على حركاس. دونك سا فيدير ديك لا ريلاسيون. حنا مغاربه والحمد لله. اليوم الجمهور انا عجبني. صفقوا على حركاس، مره غنوا على حركاس باش بحال باغي يقولوا صافي فهمنا. وتا هو فهم، تا هو قلنا له اللي دار قبل ما كان خصو يديرها، يسكسكوزي. مشى في الاخر مع الجمهور. اللي مهم يا في الاخر تجمعنا وكنعاودها. ولا بغينا نديو هاد لا كوب دافريك خصنا نكونوا مجموعين. خصها تثيقوا في هاد الدراري، خصكم تعاونوهم. تا هما كيحسوا بالحب ديال الجمهور، كيحسوا بالحب ديال الصحفيين. دونك فوالا ملي غنكونوا مجموعين ان شاء الله غيكون غير الخير. Bonsoir Monsieur Walid. Salam. Coach Ali Alaoui de la Radio Nationale Marocaine. Premièrement, félicitations pour les qualifications, la manière et le score.
عندي deux petites questions. La première, les joueurs se sont libérés au niveau de l'attaque. نبغي نعرفوا علاش واش عطيتهم ديك الحريه ولا من ديتهم راسهم هما كيبيراو باسكو لقاو الاسلوب الهجومي اللي هو efficace. Deuxième chose, est-ce que vous êtes satisfait de la défense de l'équipe nationale? Deuxième question maintenant. Troisième هادي لا فيها الهجوم وفيها دوزتي الثالثة انت. ها؟ دابا 3 mois اللي باقي لنا باش نبداو الكاليفيكاسيون ديال لا كوب دي موند. Quel sera le programme de l'équipe nationale من الماتش ان شاء الله؟ Merci. Alors, première question. Joueurs libérés. Hein? Les joueurs libérés. Ouais, libéré, oui et non. ماشي ما كنهزهاش هيدا. انا كنهز ديما لو بروسيسوس. Ça fait 10 ans que je suis dans le football. Et il n'y a pas un entraîneur qui est un magicien. خصنا ديما الوقت باش نوصلوا في هادشي اللي وصلنا. صراحة دخلت في واحد التايمينغ اللي ما كانش سهل. خاصكمش تنساو ملي هاد الفرقة حتى واحد ما باغي ياخذها قبل لا كوب دي موند. حتى واحد. كان عندي لو كوراج باش نجي. Il fallait s'adapter. Je me suis adapté على هاد لا كوب دي موند. مشينا في واحد ستيل دو جو باسكو ما كانش عندنا الوقت وديما كنت نقول لكم خصنا الوقت. Donc c'est pas une question de libérer, c'est plus الوقت اللي حتانا هاد لو ستيل وهاد الثقه بداو كيفهموا السيستيم دو جو بداو كيفهموا ديك لي ترانزيسيون ديك لا كونسيرفاسيون اللي خصنا نهزها سي دو طون ابري سي با باسكو ربحنا 6 ماتش غنقول لك صافي درنا كلشي نعرف encore مازال بزاف الخدمه mais il faut juste du temps et après la qualité technique la concurrence حتى la concurrence كتعاون اي واحد كيدخل كيعرف ملي sa place elle est pas assurée ملي كاين du talent اي واحد عارف لي كويري في لونطرينمون كتبان دونك وعندنا الروح بيناتهم اي واحد باغي الخير للاخر اللي كيدخل كيبغي يدير الخدمه واللي كيخرج من لو بون فرحان وياخذ اللي كيدخل باغي يستافد سي ان ايتا ديسبري سي دو ترافاي اي ابري سي فري كو ملي كتربح لا كونفيونس كتجي رجعت شويه الثقه هادي متفق معاك اي سي بيان مي مازال on n'est pas encore on n'est pas à l'abri d'un accident la confiance تقدر تمشي لنا c'est pour ça que خصنا نكونوا vigilants et le programme عندنا الماتش مع النيجر ومع التنزانيا يمكن في مود مارس نتامنوا ان شاء الله الستاد ديال الرباط يكون موجود باش نبداو هاد لي كاليفيكاسيون on a 9 points on a faim بغينا دغيا نتاهلوا حتى حنا لا كوب دي موند ماشي سهله كنشوفوا encore les résultats اليوم رواندا مشات تربح في نيجيريا il y a pas de match facile في l'Afrique واخا حنا تقدر تبان بحال اللي قلتو 5 6 il faut rester les pieds sur terre on va pas gagner chaque fois 5 fois 6 fois خصنا نتعلموا نربحوا bien sûr ولا نقدروا نماركيو ونريسبكتي l'adversaire نديرو من الحق faut pas rêver il va y avoir des matchs qui vont être difficiles يمكن غنربحوا مغرب واحد خصنا نتاهلوا ونكبروا باش نوصلوا ان شاء الله رابيدمون لا كاليفيكاسيون كوب دي موند بان نفكروا في لا كوب دافريك في الدار ان شاء الله. Et troisième, la défense on a encaissé 2 buts en 6 matchs. Donc maintenant, je ne suis pas satisfait. On a eu des changements. بدلنا la charnière, بدلنا les latéraux. ديما كاين un joueur اللي ما كاينش. Mais à chaque fois كواحد كيدخل تخلازنو ما كانش اشرف اليوم. بلا اشرف ربحنا ب7. حركاس on a insisté باش نخليو un peu de stabilité تاع la naïf le côté gauche parce que il a une relance extraordinaire. كنفتشو est-ce que ce sera la défense ديما كنامن وكنبغي انا بالعكس تكون عندنا دي سيرتيتود وتكون عندنا د لانسيرتيتود باسكو تقدر توصل بون ديفونس وقبل لا كوب دافريك يتوعد واحد وما نطيحوش ديك ما شفناش لا كوب دو موند شفنا ملي ما كانش رومان ولا ما كانش نايف ملي دخل ياميك ولا بانون ولا داري هادشي اللي كيعجبني تكون عندي دي سيرتيتود اي واحد كيدخل وفي لو كوتي اوفونسيف سي سوفون مون ستيل دو جو انا ما كيعجبنيش ملي عندنا غير واحد اللي كيماركي كيعجبني هي تكون عندنا لا سيرتيتود في اي بوست اللي كيدخل يقدر يماركي اليوم ابراهيم ماركا 3 سفيان يوسف مزيان رجعت له الثقه رجعنا مازال ديما كيدخل كيماركي عندنا ايوب عندنا عبدي مره بن صغير مره اناحي لو دانجي فيان بارتو et c'est comme ça qu'on sera plus dangereux. 3 mois شنو ندخل الدار نرتاح شويه 3 mois عندنا ماتش مون مارس
ما كانش ماتش. لا عندنا الخدمة. Je vais beaucoup voyager. On va aller voir certains joueurs. On va voir encore qui peut nous aider encore. Et surtout avoir le meilleur effectif pour la Coupe d'Afrique, Inch'Allah. Des Kemchif, l'état d'esprit libre, Inch'Allah. Parce qu'on ne peut pas se tromper pour la Coupe d'Afrique. Merci. Shukran. Merci.